يا حبيبي. بعدين قال بتجون اليوم، قلت لهم تجينا وقتها وساعة الله تاخذون يبين. راحتكم. يا حبيبي. وانا عارف ان اللي الله يبين وجهك. يقلبونك. شكرا على استضافتك. الله يحييك. ننتظرك في الحسا. اي والله. ترى ذي جاية على إن شاء الله. ترى ذي ما هي بجايتكم. ان شاء الله بالحسا تجونا. بجيكم ما عاد ان شاء الله بالحسا تجيني وتشرف لي على مجلس زي المجلس الزين نسويه في الحسا. تبشر. هذه ما نحسبها بعد. هذه والله ايش نبي احسن من كذا؟ هذه خطفناكم من تمام جناكم، نبغى شيء خاص. دي خاص. لي شرف والله. تبشر بالجنة. شرف. الله يحييك. اليوم باكر عقبه عطنا. الله يبيض وجهك والله ان الوقت خلاص ضيق. وعد عند الرجال وعد. جايات اكثر بتجونا الحسا ان شاء الله. الحسن يغزلكم ما يجي. نجيك وهذا محلك. اذا جيتوا بنجيكم. الله يحييك. يا هلا. الرحمن ما شاء الله، شزين شزين، جعل ان شاء الله يدكم ما تمسها النار. مستعجلة هذه يا حمادة. يعطيكم العافية حبيب قلبي، عمي تاج راسي، الله يحفظك، طول لي عمرك ويخليك، يبارك لنا ولكم يا رب، وياك. يكتب لنا الاجر لنا ولكم يا رب. امين وكل مسلم. جزاك الله خير. غرق الغرق. رايك باللون الاسود؟ شوف حبيلك لوبي اسود. غرق ابوي. جعل الله يرحم والديك في الجنة. والديك يا حبيبي. دعوة طيبة وجه طيب. الله يحفظك ويحرم وجهك عن النار.